السلام عليكم، أزول فلاون. Voilà، كنا الساعة في المطار هواري بومدين وبغينا نروحو نشربو قهوة في بومرداس. جاو التعليمات ما مكتب تاع سي يحيى، قال لهم باللي ما تخلوش نكاز رشيد يشرب قهوة في بومرداس. Donc جاو التعليمات وشفتوا واش صرا le 6 ماي، 19 بوليسيه بغاو يقتلوني. غدوة من ذاك ما شاء الله تلاقينا مع مفتش الامني جهوي في بليده، قالنا بلي ما كاش مشكل. وشوفوا اليوم رانا في l'autoroute، راني مع la canne تاعي. شوفوا بعينيكم la canne تاعي، راني مع la canne تاعي راني نمشي. عندهم تعليمات من الويحيى ومن المافيا تاع بعد سراق ومن ال cinquième mandat باللي ما يخلوش نكاز رشيد يشرب قهوة في بومرداس. Alors je suis dans l'autoroute, je suis sur l'autoroute avec ma canne. Vous entendez ou pas? Je suis sur l'autoroute direction Boumerdès avec ma béquille. وعلى بالكم راني blessé parce qu'ils ont reçu l'ordre de cette mafia des 40 voleurs pour empêcher un citoyen algérien de prendre un café dans son pays. C'est inadmissible. Je ne bougerai pas d'Algérie sans retrouver ma liberté. وهذو الناس اللي بغاو يستعمروا 40 مليون جزائريين، نفهمهم باللي انا وليد العربي بن مهيدي ووليد حاسبه بن بوعلي، وما نخلي حتى واحد يقلع لي حريتي اللي توها لنا الشهداء ربي يرحمهم. Voilà، شوفوا بعينيكم. Voilà, je suis sur l'autoroute. Je suis sur l'autoroute en direction de Boumerdès, Tizi Ouzou à pied. Et la police de Boumerdès a été très compréhensive. نشكرهم. نشكر شرطة تاع بومرداس اللي قالوا لي الله غالب، عندنا التعليمات من الفوق، تعليمات ماشي من بليده، من المافيا تاع 40 سراق. راكم تسمعوا ولا لا؟ تعليمات من المافيا تاع 40 سراق اللي ما بغاوش يخلوا مواطن جزائري يشرب قهوة في بلادو. C'est inadmissible. Il faut mettre fin immédiatement à cette dictature du gouvernement de M. Ouyahia qui laisse des voleurs comme M. Kaddour trahir l'armée algérienne et voler 10 000 milliards de centimes à l'armée algérienne et à la Sonatrach. On ne laissera pas cette dictature nous coloniser comme la France a colonisé l'Algérie pendant 132 ans. وراني معكم. شنو محاسبين روحكم نتوما؟ شكون راكم نتوما؟ شكون بغيتو تخوفوا في الشعب الجزائري ولا لا؟ انا ما خافش منكم. Je n'ai pas peur de vous. Est-ce que vous comprenez ce langage؟ La peur ne fait pas partie de mon ADN. انا الخوف موش في الدم تاعي، الدم الشهداء ولا حرية، وما نخلي حتى واحد يقلع لنا هذه الحرية. فهمتوني ولا لا؟ رانا مع سي مصطفى يعطيه الصحة. واش رايك سي مصطفى؟ إيه راهي ولا c'est هذا وش c'est malheureux de voir ça. يعني نلقاو روحتينا متحارجين مع الامن، نلقاو روحتينا متحارجين مع بعض الجهات ثاني واحدة اخرى. هذا بسبب تاع تعليمات تاع واحد راه قاعد في المكتب تاعو sous climatiseur، فهمت، يمد l'ordre تاعو que négatif هذا، والباقي باقي خلينا حنا كاع نتمرمدو هنا في الطريق. Mais انا j'ai pas les mots اللي كما يقولوا لي نقولهم. Voilà, c'est malheureux de voir ça dans notre Algérie de 2018، في بلدنا الجزائر، بلد العزة والكرامة كما يتزعمه بعض الناس. Donc هذا واش نقول، اتاسف والله نلقى روحتنا متحارجين بزاف، سواء مع الامن، بعيدا عن 19 اللي كما يقولوا تصرفوا بتصرف غير اخلاقي، بعيدا عن اخلاقيات مهنة الشرطة، نتحدث عن 19 هذا فقط. اما بعض الولايات والله رانا نلقاو وحدينا متحرجين، هما يلقاو وحديهم متحرجين وحنا نلقاو وحدينا متحرجين. والله يعجز اللسان عن التعبير، وحسبي الله ونعم الوكيل. انا هذا وش نقول. سي مصطفى، انت وليد بومرداس، وليد الولايه؟ وليد Les Issers. Les Issers، ولاد بومرداس. وليد بومرداس. وعلاه راهم يديروا لنا كيما هاك؟ parce que ما شاء الله الامن تاع بومرداس احترمنا ويعطيه الصحه. هذا واش راني نقول، voilà، نحترمهم. نلقاو روحتينا متحرجين مع كل الاطراف. هذيك تشوف الاحترام اللي نشوفوه من هذو، تلقى روحتينا بمجرد تعليمات نلقاو روحتينا كل طرف يلقى روحه متحارج. والله اتاسف، هذا وش نقول. بارك الله فيك. Donc باش تفهموا مليح، les policiers de Boumerdès nous ont beaucoup respectés et ils sont derrière, regardez. Ils sont derrière en voiture. راكم تشوفوا بعينكم ها. Ils sont derrière en voiture avec le véhicule de mon frère. راكم تسمعوا ولا لا؟ Vraiment احترمونا، ماشي كيما تاع بليده. ولكن المشكل ماشي الامن الجزائري، المشكل ماشي المفتش تاع بليده، المشكل ماشي الهامل، مشكل مافيا تاع 40 سراق اللي راهم يعطوا التعليمات الامن الجزائري اللي نحترموه باه يمنعوا مواطن جزائري باه يشرب قهوة في بومرداس. Mais c'est grave. Mais vous êtes qui, vous? Mais vous êtes qui? Bande de voleurs. شكون انتوما؟ شكون انتوما باه ما تطبقوش القانون، باه ما تحترموش الحقوق تاع المواطنين الجزائريين؟ Mais vous êtes qui, vous? Vous êtes qui pour violer la constitution algérienne? Vous êtes qui, vous, pour violer les droits les plus élémentaires du citoyen algérien? شكون انتوما؟ شكون؟ يا سي أويحيى وزير الاول، قانون فوق الجميع، ماشي اللي كبرك والجماعة تاع 40 سراق. هذه ما قبلوهاش. Voilà، شوفوا بعينكم، je suis sur l'autoroute. Voilà, je suis sur l'autoroute en direction de Boumerdès et je suis un homme libre، وحتى واحد ما يقلعليش الحرية تاعي، فهمتوني ولا لا؟ ما كان حتى واحد اللي يقلع لي حريتي. Personne ne m'enlèvera ma liberté dans mon propre pays, et celui qui est pas content يروح يدير رصاصة في راسه. Mais je n'accepte pas que la police algérienne soit instrumentalisée par cette mafia des 40 voleurs pour réduire le champ des libertés fondamentales aux citoyens algériens. فهمتوني ولا لا؟ انا نحترم الامن الجزائري، بصح لازم ما نخلوش هذه المافيا تاع 40 سراق يعني تكسر الحقوق وتقلع الحقوق المواطنين الجزائريين. Voilà la règle. هذا هو الدستور الجزائري، لازم كل واحد يحترم الدستور الجزائري، من الرئيس حتى المواطن عادي كيما نكاز رشيد. يو كارثه، وين رانا رايحين؟ ها شوفوا بعينكم، ها شوفوا بعينكم. Voilà la police راهي الراول، هذو كاع les voitures civiles تاع la police. هذه الطوموبيل تاعنا، تاع خونا بو عبد الله وخونا لطفي دراجي، منسق حركة شباب والتغيير. السلام عليكم. Voilà دوك نقبضوا، دير stop، دير stop خويا. Voilà, on va faire du stop. ما بغاوش يخلونا تعليمات. J'ai des nouvelles. هيا تفضل خويا. Des nouvelles، قال لك تقدروا. روح شوف اللي قدامك. السلام عليكم. J'ai des nouvelles. تفضل. قال لك تقدروا تروحوا تدخلوا بومرداس، تروحوا تدخلوا تتعشاو وتحكموا طريق برشا. ما شاء الله، ça fait plaisir، ça fait plaisir. الحمد لله. هاكم تشوفوا رانا على المباشر. وقال لك الا حبيت تمشي حتى البلاكه تاع بومرداس كمل حتى البلاكه. Eh ben très bien, avec plaisir، très bien، avec plaisir، avec plaisir. يعطيكم الصحة، يعطيكم الصحة. ايوا حتى شفتوا واحد مسكين مريض، هاكم تشوفوا ولا لا؟ Je suis avec une béquille. ها شوفوا بعينيكم، je suis avec une béquille. راني مع حزرانه وما بغاوش يخلونا نشربوا قهوة ولا كيفاه. الحمد لله، الحمد لله. هيا بسم الله، هيا بسم الله. يو وين رانا رايحين؟ السلام عليكم، السلام عليكم. الزول، الزول، صحيتو، بارك الله فيكم. وين رانا رايحين؟ ها شوفوا، ها شوفوا شكاين، ها شوفوا بعينيكم، ها شوفوا بعينيكم شكاين، ها شوفوا، ها شوفوا بعينيكم. والله ماش نكذب عليكم. السلام عليكم، السلام عليكم. صحيتو، بارك الله فيكم، بارك الله فيكم. الله، تحيا les Algériens، تحيا الشعب الجزائري، التحيا الشعب الجزائري. ها les hommes، وين رانا رايحين؟ وين رانا رايحين؟ وين رانا رايحين يا الشعب الجزائري؟ وكيف فرنسا قعدت 132 سنة ودرك هذه المافيا بغات تقتلنا ولا كيفاه؟ وين رانا رايحين؟ ما تخلوش هذه المافيا استعمرنا، ما تخلوش مافيا استعمرنا. Voilà، شوفوا les Algériens، ما شاء الله. ها voilà، صحيتو، صحيت صحيت. Voilà، هي بالعقل، هي بالعقل. En tout cas يعطيك الصحة سي مصطفى، صحيتو، بارك الله فيكم، بارك الله فيكم، صحيتو، يعطيكم الصحة. Voilà، ça fait plaisir، والله يعطيك الصحة سي مصطفى، جبتنا la bonne nouvelle شابة. الصحة ماشي ليا، صح. شكون اللي دار القرار هذا؟ أمن ولاية بومرداس. يعطيهم الصحة، يعطيهم الصحة، نشكروهم، نشكروا الأمن ولاية بومرداس. صحيتو. Voilà، on tient à remercier les autorités sécuritaires de Boumerdès. الحمد لله باللي ما راكمش تطبقوا هذا التعليمات غير قانونية تاع المافيا الجزائرية، وبارك الله فيكم. هيا بسم الله، c'est bon خويا، c'est bon، ما نصورش، ما نصوركش، c'est bon. ندخل بومرداس. بومرداس. تفطر، تعاود تدخل. C'est bon، هذا ما رانا طالبين، هذا ما رانا طالبين، هذا ما رانا طالبين. Voilà، ça fait plaisir. لا لا خويا، اسمح لي. تمشي. بس نجي معاك، نخلي ال live كيما راه. تفاهموا ولا دير ال live؟ شوف شوف، خلي معنا، شوف شوف شوف، رانا نقولوا بلي دولة مدنيه. شوف هذو les hommes هذو، شوف، لا ما نصوروش، ما نصوروش، ما تخافوش. شوف هذو les hommes، ما شاء الله، هذو هما الام تاع بومرداس، نستعرف بهم. Voilà خويا، نتبعوا نتبعوا، ما تخافش. شوف درك في الطوموبيل، شوف شوف، نحبسوا ونتبعك. هيا روح روح، ما تخافش، روح، شوف، ما تعبش راسك. اجل. ما نحكش تليفون. C'est bon، c'est bon، OK، c'est bon، خليني نكمل نكمل. يعرف كي تمشي، يعرف كي تمشي. هيا روح معايا، روح معايا، روح معايا. نجي معايا واحد. روح معايا، روح معايا. انا نجي معاك. هيا روح معايا، روح معايا، روح معايا. اجل، شو بالك، شو بالك، شو بالك، طشوا طشوا. Voilà، السلام عليكم، واش راكم؟ لاباس؟ بخير؟ هذا. يعطيكم الصحة، والله ça fait plaisir. اروحوا بالله، اروحوا بالله les enfants، والله ça fait plaisir. اروح بنت الجزائر، والله يعطيكم الصحة. واش راكم؟ لاباس؟ مرحبا بكم. والله اروح بالله، اروح بالله، parce que الطريق هنايا. والله سمحوا لي الشعب الجزائري. هذا. اودي les hommes، اروحوا منا مع السمش. Voilà، هذه هي الجزائر، هذو هما المستقبل تاع الجزائر. اقصد مايا، اقصد مايا. صحيتو. C'est bon، فاتت مليح. هايلة. والله والله الحمد لله، انتم بخير؟ والله ça fait plaisir كي تشوف فيكم كيما voilà، والحمد لله. Ça va يا خويا. لا لا، الحمد لله، الحمد لله، دوقا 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 دوقا. اي والله. Voilà، دوقا دوقا، والله يعطيكم الصحة، بارك الله فيكم. يبس يا طريق بركة، هذه l'autoroute، بالعقل بركة. صحيتوا الخاوة، نروحوا نشربوا قهوة بومرداس ان شاء الله. هيا صورنا معاهم، صورنا معاهم. صورنا معاهم. على famille هنايا. هيا روح روح. Voilà. اروح منها، اروح منها. هيا مو هاي. Voilà، راكم تشوفوا الشعب الجزائري، رانا على المباشر. Voilà، c'est bon، يعطيكم الصحة الخوا، اتهلا في روحكم. Merci beaucoup، صحيتو صحيتو، يعطيكم الصحة. اطلع شوي علينا بك، الله فينا. ان شاء الله، ان شاء الله، ان شاء الله نتهلاو في 40 مليون جزائري ان شاء الله. C'est bon معاهم، هيا صحيتو. هذاك الطفي، هذاك الطفي. Voilà، ça fait plaisir. Voilà، راكم تشوفوا بعينيكم، اختنا باستعمار. قيلونا يا la mafia، قيلونا قيلونا. خلوا الشعب الجزائري يشرب قهوه، خلي الشعب الجزائري يدور في 48 ولايه، واحترموا الشهداء. البارح على بالكم شكاين 8 ماي 45، 45 الف جزائري ماتوا في قلمه، في خراطه وفي سطيف. يا ودي احترموا يا المافيا، احترموا. Voilà، دوك نروحوا نشربوا قهوة بومرداس، والسلام عليكم وتهلاو في رواحكم.